آبیس فقرین آبیس بن شبیب الشاکری رحمت الله علیه همدانی عابد و زاهد و شجاع پهلوان و خطیب یدیگانا مسلم ابن اوسجا پاندو 10 سال عظیم شخصیت 10 سال متحجر تمام سنت عبادرین بلازه دوبی چیزی کسان دم عظیم هستی و یکت دوکار اده پره کوپا مدینه آم دون یکت دوکی خدای عزوجل سو حسین النصرت فرید عالم سرین مقدر بسلوک شد دوم کردار کو الله اکبر چه حسابو حسین فقط منطقه لکسده اگر سوچی جنی کا 5 روپیه پایین چی بلند نداره که دار نه شهادت نصیب کنن نه من بابای بیران قسمت و نصیب میگن اندازه بشده 5 روپیه جنی قرضه جنی که یک ناره شهادت نصیب کننده چه حساب اصلاح حسیات شد الله اکبر که عظیم شخصیت کن 10 سال پر تزکیه نفس 10 سال بکن اصلاح 10 سال پر پاکیزه 10 سال بکن نورانی زندگی نورانی ظاهر تونجوز عام طور اما باطن اچھا لیکن باطن پس زندگی عجیب و غریب سید الشهداء خوش باید بیدن صحابه کرام جل الله اکبر مسلم ابن اوسجا رحمت الله علیه حبیب ابن مظاهر فیقول وقت شهید گانا بان انتصار وجه الحسین حسین دو شکستگی ظاهر سودا حبیب ابن مظاهر شهید گانا مسلم تومنا قوت مولانا خطاب مولا جای جهده انبر بینون شکستگی ظاهر بنیو آیا مدار حرکت نکنن مولا کسب جالت مدار حرکت داخل در مدان چی پروایو شهادت بود چی پروایو ذره برشی کنت خود نه مولا یامن اذن جهاد شد درست کجا اذن جهاد سر میدانینو دشمن ندست تحزاب و جولان رجز کسل بیوما جولان جا دشمن ندست مقابله تقریبا 35 نفر واصل جهنم جد داره آخر کسل نامتن بیزدن بدرجه شهادت رضوان الله تعالی علیه مولا حسین اسمی از گوی شخصنم کسل بیون خدا لعنت بشکن قتل بکن بکن لو جبنا عابس بن شبيب الشاكري مولاي خدمت لشخص إذن جهاد تلبس ميدان لشخص دوزان يندهزاب ورجزنم جولانم دشمن مقابلة رحمة الله عليهم رضوان الله تعالى عليهم دوزان بدرجة شهادة عجیب که کسل کربلای که باعرقت بگت ازن جهاد طلب میدانی که شهید اعوام انصار کن گمار بن حاسم کن گمار یعنی منظر کو کربلا چه سوچ دهی کسل اللهم اکبر دون وقت چی جون اولا مولا حسین غلام کو حسین غلام بن نقبل با نقبو ادوران فاللين نقبو يقبلو بعددو اقبلو بينا حسب نسب بزن لين بس مولا کسل بیون جان نجا آزاد بس یانگار یعنی زندگی جا بس نجا لوسسو دو وقت بینو جان سیزر غلام کوس مولا دیرم زگا من مجرم نمک زین روز لدیرین نمک حرامی میشه مولا یا مل اذن جهاد شزده بیرس مولا من مل چی برد غلام سی غلام پوسی مولا من نفت یک درجه اذن جهاد
مين بدء ومتريان زمن إذن جهاد شدد بينا مي حسب النسب بس جد يا إذن جهاد شدد بينا مولا إذن جهاد شدد اللون ده غلام قوزم يندزاب وكوشستم بس جنبز آخر بدرجه شهادت تلت مولا يزوي كشخصنا كسر جون خدا بندار دي غلام قوي او دونم بيان كرفو بچو كبت بيان سے خوشبی کا بدل جنس اللہ اکبر تاریخ موجود واقع کربلا سوز جامف چتک غلام بدن پر نطب تلبیم نفس یکسک جامف چیزوک تو تلبین تفز بیومدن مشک و عنبر تلوچ اللهم اکبر رحمت اللہ علیہ رضوان اللہ تعالی علیہ تمام اصحاب دعوتا مولا كسل جنسا خدا سنغل دن صحابه ضغط شدد سد مي اصحاب صفوني بابا امير المؤمنين لشدد اسبابا ونكي قاتو حسن مجتبى لسان شدد اسبابا دن اصحاب تك مي شوزا آخد تفرمن بو غا امام تلا غا معصوم تلا شدد سوم دمت نل من بزوف دن صحابه اللهم اكبر دلين دي صاحب اشي الله زرق ذرب متكسلكم نعبال يحشي تذكرة نعبال يحشي جهر نعبال يحشي جم نعبال يحشي فيقات ميدان قاع زر چي دستر بجدكو لو ملكون شهزادة قاسم جعبت كيران سال النسوء ينفع كيران سال النسوء بك شهزادة جعب مولا حسين خدم اللقوم سنة جفل بلو سلطان الرجال باسمته ملا اسم جاسر اللهم اكبر مولا اذن جهاد من مملو يعني قاتل احتخم قاتل يعددار انت يعني بقرس من يعني كفر دوبتنو فوزع رأسه على رجلين مبارك وكهمرك القدم والنولو إذا مدى إذن جهاد من مثل إذن جهاد من مثل دوقتنا شهزادة لإذ أولو قاتو حسن مجتبى ولد بجابوس التحويش من سبا تحويش من مقدن جو كسر جو سبا بوچو قاسم إيه باتشم تتنى منزلا در میدان جینو دشمن تحبس کنه در سنت قامت سن جبت فقط کنه یم سیر صبح و قربان بسه در کسر جون سبقت امام حسن مجتباسی در تعویز بیاد اومنه تعویز بطولت هر اللغمان اذن طبت دره در تعویز بطولت دنجن قاتل خدم الله شددت موضع امام حسين جبلا امام لقاتل حسن مصطفى يتحدى يدعون ذاتهم فيك موسى بيتار يهداكم الله حسن مصطفى اگر يكسب نتيها ساقا يبقى حسن مصطفى لينبط غنبر دامين دامن ينطلق يدعون حسن مصطفى ينبط غنبر الشرك شرف يدعون حسن مصطفى ينبط غنبر قبلك قرب يدعون حسن مصطفى يدعون زده ساق ماما الله بار قاسم جعفر شمس الله جبل لقاتو باشن سے مر اذن جہاد شدد نبچی گم یسکر کم بلدس موسى فرشا علینا بے ہوش ہونے امام حسین جعفر قاسم جان زمزم موسى بے ہوش يا الله
خلف بك إجازته لكن شد ستمت مولا حسين في شهداء قاسم تحمينه مولا سبن تشش كن اللو تحجي قولة تنسى دولة تلفش بشي ملك كلا درسي أما اتلفش قبر خطر بقلبه بعض وجازسنا شهداء شهد تساق حصين نكبر تساقو شهود يبتوكلي حساب يبقى شهداء قاسم جابو قد عذابان شهداء جابا نابالا قدوم شهر لين شمسه بشغل باللطونا رجسارت مغافر الكلير مغافر لكن الرجيو الكمال لبشن في سجن مبتلد كمال قصد ببلد كدولد مبارك افشو ترفش بچر ترفش خوشم بسن در عجب جنگی سامان مت بدول حالتی کد کافانی شکل کس کن أجركم على الله أجرم شهداء قاسم لطف بيبم جودم قدرم سالي جوانكم بين شهداء قاسم شغلنا جريران جبان كل مالك شغلنا جريران جبان كل اهتمام شغلنا الله أكبر وبين شهداء سنن تنمنا شكسر جمد إن تنكروني معنا بالنور حسن أقل كبال رمز المدار ما حسن مجتمع يقتل يا الله هذا حسين كالعسير مرتهن لكن يعقد حسين بالنار مش من بين عسير اللهم اكبر شهداء جابوك دنيت ولانت بالميدان نور دنيت تمت بالميدان نور سترنا فالواصل تحنن بالله أزرق الشامين خطاب الله مرسعدسي ليه أزرق دي جواب ولا جوابين دلقتنا أزرق زلو ما حزار تبسم جبنا برابر جبل بيت قسم تمينا دلقت الخزرق يطلب شيئته مقام قابل تماد فلوتي فتان شهداد في أبوسك كلام يسكت فماد دقنا اشوف ويانجي حساب قتل فلوتي فتان ما كان بزوكتو دي ملعون بفهم يطلب سوسه قال بيك على أسلحة توسه ميدان يوم وقته الله الله شهزادي زينة المهرة يا الله عذركم على الله يا نيسان بكربلاء ميدان بكتريك الزيبان إمام الدهبلة جبنا دربسي شهزادي جابتان بطير تصبرين جميل نزار بجام زحلينا تاكام زورنوح لنوش كله ينلوح سيخي مقاح شخصنا كسر ديونا شخص بنرين جنباتم تي آيات شيرمي تضرنا شاهدانا معرفته محرم كل شيء تعرفنا محرم كل أهل بلد شبه مثل يا الله يا الله مولا حسين سيدته عن شهزادة قاسم جعفر من السرق من الله فسلوا السرق كمان عن جد
شاید دیمچن کمبان دیچن بیونودا شهزاده سجفل دستورم بن نجبنم گویا چیو مزوکنم منس دوباره یا لخص شخص میدانی نو ده صوب کارزاد لا اله الا الله دنسم چک نمایان بدا علی شیر خدای میگوت منا حسن مجتبای میگوت منا حسین میگوت منا یا الله اول صف شخص دوسرا صف نیس صف شخص تیسرا شخص چوتھا پانچواں دربار تمام شام کو بھی مشکل شہزادہ یک تنہا کندر کو گم دشمن مت یک وقت تمام گرم سے حملہ دلو چاروں طرف نہ تیر باران دلو دفن اللہ سوزن بے سنگاہ سوزن نیزیکا دہتا پچھنگا مطر اللہ دشمن دنیا رگی جی سنگا شہزادی جعفر نرکدی کنا کرنا یہ زمین بلدہ یا اللہ ترکوں میں بقت پہلے چیزوں فلدتے یا اللہ ادرکنی سفن انزن باسم سے نیوے کا شخصی سفن انزن باسم سے ناختوں میں ترینت ہے باسم سے تم کانیوں دورنگت ہے یا اللہ حضرکم علی اللہ حسین صلی اللہ چاہ شہد مقدم دشمن بسم قابلہ سنسے تھن گل تھن بین رنات معاملیت سورا کسل بمت بچو کام آگ سے مطھن یا اللہ آیا حاجت روایت کن کن پریشان حالیت کن کن تن ویت دارن